السلام عليكم. نرحب فيه على قنوات ابو ظبي الرياضيه ونبارك له السوبر الثاني على التوالي. Danke vielmals. Wir haben uns sehr wohl gefühlt hier. Es ist wunderschön, Platz, Stadion, Zuschauer und schön, dass wir das zweite Mal gewinnen konnten. احنا سعداء جدا بالاستقبال الحافل من دولة الامارات، سعداء جدا بالاجواء، بالملعب، بالحضور الجماهيري، سعداء جدا بكل الاجواء اللي اهلتها لنا دولة الامارات. يعني لشو كولر ان اليوم حقق البطولة الثانية على التوالي رغم الظروف الصعبة. اليوم ضغط المباريات، كان جاي من مباراة مهمة في دوري ابطال افريقيا ووصل للنصف النهائي، اليوم يلعب سوبر امام فريق قوي ومباراة قوية امتدت ل 120 دقيقة. شو كان يحس؟ Was haben Sie gespürt oder gefühlt? Sie haben in letzter Zeit sehr viele intensive Spiele gehabt. Wir haben dann eben dann ein Pokalfinale, danach direkt dann ein hartes Spiel, intensives Spiel in der Champions League und dann vom Champions League Qualifikation dann in den Halbfinale jetzt herkommen und ein intensives Spiel gegen einen starken Gegner. Was sagen Sie dazu? Ja, absolut richtig. Ja. Wir haben viele intensive Spiele. Wir sind aber auch froh, dass wir ein großes Kader haben und wie wir heute auch gesehen haben, dass wir Spieler, die viel gespielt haben, auch mal austauschen können und dass wir vom Level nicht jetzt großen Unterschied haben. Und dementsprechend sind wir natürlich froh, dass wir das Spiel gewinnen konnten gegen, auch, und das haben wir auch im Pokalfinale gesehen, gegen ein starkes Pyramids, die auch hätten Tore schießen können. Aber schlussendlich war halt vielleicht das letzte Quäntchen auf unserer Seite. حضرتك اصبت كبد الحقيقه. عندنا مباريات كانت في الفتره الاخرانيه عنيفه جدا وكتير جدا وضغط مباريات كبير، لكن دي ميزه ان احنا عندنا قائمه كبيره من اللاعبين، كلهم لعيبه على اعلى مستوى، كلهم مستواهم متقارب، وده اللي ساعدنا ان احنا نقدر نعمل تبديل في اللعيبه، نغير في اللعيبه. حتى النهارده في لعيبه شاركت لاول مره بقى لها فتره، واحنا قدرنا نوصل لمستوى ان ما يبقاش تحس باي تاثير، ما تحسش باي تغيير في مستوى الفريق مع التغييرات مهما كانت التغييرات، مين بيطلع مين بينزل. ورغم ان احنا النهارده لعبنا ماتش قدام فريق قوي جدا، فريق بيراميدز، شفنا ده في نهائي الكاس، بنشوفه النهارده تاني فريق قوي جدا، لكن احنا النهارده كان عندهم برضو فرص للتهديف، لكن الحظ كان معانا في اللمسه الاخيره. دائما اشوف كولر هادئ ومبتسم، متى يعصب؟ Ich sehe immer Koller dann ruhig und lächelnd. Wann werden Sie die Nerven verlieren? Ja, gibt schon ab und zu mal so Situationen, wenn vielleicht der ein oder andere Spieler nicht das macht, was er machen müsste. Aber ich versuche entspannt zu bleiben und natürlich auch zu gewissen, wenn sie schön spielen, wenn sie gut spielen. انا دايما بحاول اكون هادي، لكن احيانا في لعيبه بتعمل حاجات بتخلي الواحد يخرج عن شعوره، بس ده مش دايما. لكن في المعتاد انا بحب اكون دايما هادي، لان ده بيساعد لعيبتي. انا ابقى مركز اكتر، هم كمان اهدى عشان اقدر اساعدهم، وهم في اغلب الاوقات بصراحه بيخلوني دايما مبسوط. سؤالي الاخير، جماهير الاهلي من الجماهير العاشقه واللي دائما تطالب ببطوله، انتهيت من بطولة السوبر وحاليا متوجه لمباراة مهمة مع الترجي في نصف نهائي دوري أبطال أفريقيا. القادم أصعب، كيف يشوفه السيد كولر؟ Es ist so. Also ich kannte das natürlich vorher nicht und habe auch jetzt mitbekommen oder Social Media und so, was die Fans, jetzt haben wir den nächsten Titel geholt, jetzt sprechen sie wahrscheinlich schon vom... Okay, wir versuchen alles mitzunehmen, versuchen gut zu spielen und versuchen unser Bestes auf den Platz zu bringen. Ich denke, das ist das Wichtigste und dass wir natürlich auch schauen, dass das dann auch klappt, also dass wir gut vorbereitet sind, dass wir gut regeneriert sind und dass die Spieler dann auch das auf den Platz bringen können, was ihre Qualität ist. لاحظت الموضوع بتاع جماهير الاهلي ده، ما كنتش اعرف بصراحه قبل ما اجي. اول ما جيت بعد فتره اتفاجئت، ما فيش، بنخلص الماتش ما بيلحقوش يفرحوا ويبداوا يندهوا على البطوله اللي بعدها على طول. الموضوع ده كان جديد عليا، بس خلاص بدات اخد عليه واتاقلم عليه. المهم ان انا دايما عايز اساعدهم، ان انا احضر الفريق كويس. عندنا الفتره الجايه لازم الاستشفاء مهم جدا، ان انا اخرج اللعيبه من حاله الارهاق، احضرهم للمباريات الجايه، مباريات صعبه جدا، داخلين على مرحله حاسمه في الدوري في كل البطولات اللي احنا داخلين فيها. فعشان كده انا هحاول قدر الامكان ان انا اساعد اللعيبه انها تكون على احسن مستوى وتقدم افضل اداء الفتره القادمه.
وانت تتكلم انا في بالي سؤال سريع، غياب المهاجم الصريح بالنسبه للاهلي يأزم سيد كولر؟ Eine Frage kam so spontan zu mir. Das Fehlen von einem klassischen Stürmer ist ein Problem bei Ihnen? Oder Ja, ein also Ursache? wir gewinnen Spiele und unser Außenverteidiger hat wieder ein Tor gemacht mit Elfmeter. Also ja, wir haben das, was wir haben, versuchen wir das Beste rauszuholen, ne, aus den Spielern, die hier sind. Und die haben sich jetzt in den 8 Monaten, wo wir bei Al-Ahly sind, haben sie sich auch, also die ganze Mannschaft gut entwickelt. Und dann ist das möglich, ja, dass man gut miteinander kombiniert, dass wir verschiedene Torschützen haben auch und das ist aktuell das Wichtigste. انا اهم حاجه عندي ان الادوات اللي عندي بلعب بيها بطلع منها افضل شيء. واحنا دلوقتي بيجيب عندنا كل الناس بتجيب اجوان، كل الخطوط النهارده اللي احرز الهدف باك ليفت من ضربه جزاء، كل الفرقه بقت بتهدف دلوقتي، واحنا قدرنا نوصل بالفرقه للنقطه دي، ان انا هي دي الادوات اللي معايا احاول اطلع منها افضل شيء. واللعيبه اتطورت كتير في ال8 شهور دول، ان احنا قدرنا نوصل لمرحله ان كل اللعيبه بقت عارفه انها ممكن تسجل من كل مكان في الملعب، كل واحد في الملعب عارف انه ممكن عنده القدره على التسجيل، واحنا قدرنا نوصل لده، وان شاء الله لسه عندنا هامش لتطور اكبر. ان شاء الله نكمل.